یہ حظ یہ شراب دما راہ تہ میں شراب بوتل اتس کیا رحمتہ دوستو تہ پتہ اش مقامس مزا وقت دردناک واقعہ پیش پن نچی مر پن موج مرن کس موج اس موج پنس اولاد بت پنو اتو مگر دوستو اہدین گرکن ہند بیان ونکس گسان دپان یہ نسا اس نش کر ہے امس نسا اس نش ست کہیں تو صحبت مگر دوستو اتوت اخ نفر گسان کھڑا اصلی سچائی ملے تھی دوستو یہ تھی کشمیر الرٹ اپڈیٹ چینل پہ جڑت یہ ونان دپان امس رات شراب بوتل اس کے ہے یہ کیسا کور تم سات پولیس اریسٹ دوستو تھر آئے تھی ویڈیو کلپ وچ انسان چشمو کن وچ وسان اصلی سچائی یہ بروٹ کن چون دوستو وچ تھی ویڈیو کلپ دے اہز نوش پانے بیان دیوان دوستو نوشی چا کوچا حالانکہ دوستو یت تھر گسا انسان پد یت واقع کشمیر اس پیش دوستو وچ تھی ویڈیو ایم پت کرو اس مزید کت چینل کرجو ضرور سبسکرائب امس گو دماغی خراب ام یہ شراب دپا راہ تہ میں شراب بوتل اتس کیا پہلگام گو یہ ننگہ تمہ سات بالکل اگر یہ پہلگام اگر یہ تم سات ٹورن پانچن نفرن چوب دے تمہ سات اریسٹ کرن بالکل صحیح بات حالات گھن یہ جٹ باری گھن مگر یہ کم سات پولیسن بند حس کہین یہ تمہ سات بند کر چلو دوستو وچھ تو اموشنل ویڈیو کلپ اڑین جان دوستو اہد گرک ون دپان یہ نسا اس نشس من کہین تو صحبت گمت مگر دوستو یہ نفر کیا ون دوستو ات انسان حیران گسان حالانکہ دوستو سوئی موج مر ام نافلک اولادن دوستو یمس ماج نمس اولادس قرار یو سکون یو دوستو اگر اولاد اسن چون پانچن دون ور موج دپان مس چ کرہ ماز جگر حصہ باسان کوت تان گمت دوستو امس نافلک اولادس کپر آو وندی پنی موج مان دوستو تھی ورنو ات متعلق امس کس سزا گھس ملن تم ورنو کمنٹ سیکشنس من دوستو کشمیر الرٹ اپڈیٹ چینل پہ جڑت یت چینل پہ حقیقت اپڈیٹ ملان دیو نیکسٹ ویڈیوس تک نیکسٹ اپڈیٹس تک اجازت اللہ حافظ